Alhamdulillah wa kafa wa salamun ala Sayyidir Rusuli wa Khatamil Anbiya Sallallahu ta'ala alayhi wa ala alihi wa ashabi wa ashabihi wa baraka wa sallam wa baraka wa sallama tasliman kaseeran kaseera. Salatan takunu lin najati wasila wa li ulwi darajati kafila. Salatan tuhallu biha al-uqad wa tufarraju biha al-qurab. Salatan takunu laka rizaan wa lihaqqihi adaa. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم Inna nahnu nazzalna al-zikra wa inna lahu lahafizun. Qala ta'ala fi maqamin akhar ala bi dhikrillahi tatma'innul qulub. Qala an-nabiy sallallahu alayhi wa sallam إِذَا مَرَرْتُمْ بِرِيَاضِ الْجَنَّةِ فَارْتَعُوا. قَالُوا فَمَا رِيَاضُ الْجَنَّةِ يَا رَسُولَ اللَّهِ. قَالَ حِلَقُ الذِّكْرِ أَوْ كَمَا قَالَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ. قَالَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن التياريح السبا يوما إلى أرض الحرم. إن التياريح السبا يوما إلى أرض الحرم. بلغ سلامي روضة فيها النبي المحترم. ما إن مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمد. اللهم صل على محمد وعلى آل محمد وأصحاب محمد وأزواج محمد وبارك وسلم. تمام حضرات محبت و ذوق نال درود پاک پڑھ لو حضور صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات میں. صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. اللہ تبارک و تعالی دی بے انتہا حمد و توصیف. سرور کائنات مفر موجودات رحمت للعالمین مراد للمشتاقین امام الانبیاء والمرسلین
حبیب کبریا احمد مشتبہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وعلی آلہ وصحابہ وسلم دی ذات بابرکات کے تحفہ درود و سلام پڑھ لو تمام حضرات محبت و ذوق نال با آواز بلند اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل وعلی آل سیدنا و مولانا محمد و بارک و سلم پڑھنے اور بھیجنے دے بعد محترم بزرگو مقرم نوجوان ساتھیو قابل صد عظیم و صد اکرام حضرات علماء کرام اور معززین علاقہ اس تو قبل کہ میں چند ضروری معروضات گزارش کراں دل دی گہرائی دے نال دعا منگداں اللہ عالم اسلام دی حفاظت فرماویں اللہ میاں وطن عزیز پاکستان دی حفاظت فرماویں اللہ سارے ملک نوں داخلی خارجی فتنے کولو محفوظ فرماویں اللہ میاں وطن کو امن سلامتی و استحکام نصیب فرماویں اج دی تقریب سعید کوئی عام جلسہ کانفرنس اور پروگرام نہیں بلکہ سارے ہی مدرسے دے اندر دو بچیاں نے اللہ دے قرآن کو حفظ کیتے انہاں دی خوشی دے اندر اللہ تبارک و تعالی دا شکریہ ادا کرن دی خاطر اے عظیم و شان پروگرام منعقد کیتا گئے میری قلبی دعا ہے اللہ تعالی انہاں بچیاں کو دین دی خدمت واسطے قبول فرماویں حضرت قاری صاحب دی محنت کو اللہ منظور و مقبول فرماویں جتنی احباب اس مدرسے یا دیگر مدارس دے معاون ہیں اللہ سب دی جان مال عزت آبرو ایمان دی حفاظت فرماویں